سنڌ جا سور سمهڻ نٿا ڏين ته مان ڇا ڪيان سنڌ جا سور سمهڻ نٿا ڏين ته مان ڇا ڪيان سيڪنڊ به اک لڳڻ نٿا ڏين ته مان ڇا ڪيان ڪيان ٿو ثنا سنڌ جي هو ڪافر ٿا چون هنن جي وس آ فتويٰ هڻڻ ته مان ڇا ڪيان ڀٽائي جي ڀوء ۾ ڀينگ ٿي وئي آهي هر ڪنهن جي وس ناهي حق لکڻ ته مان ڇا ڪيان هو چون ٿا پيرين پئو مان پير مان لاهي ٿو پادر هڻان. ضمير نٿو ڏي مون کي جهڪڻ ته پوء مان ڇا ڪيان؟ هو چون ٿا غلامي ڪر اسان جي ڇا رکيو آ سنڌ ۾ منهنجي وس آ لعنت هڻڻ ته پوء مان ڇا ڪيان؟ سچ پڇو سواء سنڌ جي رهيو نٿو ٿئي ڪنهن پير وزير اڳيان جهڪڻ ير مان ڇا ڪيان؟ غزل گيت وايون ڪافيون سڀ سنڌ لئه نٿي اچي ثنا ٻئي ڪنهن جي ڪرڻ ته مان ڇا ڪيان؟ آئون غمگين آهيان پر غدار ناهيان غلام حيدر وس نه آ ٻئي ڪنهن کي مرشد مڃڻ ته پوء مان ڇا ڪيان؟ سنڌ جا سور سمهڻ نٿا ڏين ته مان ڇا ڪيان؟ سيڪنڊ به اک لڳڻ نٿا ڏين ته مان ڇا ڪيان؟ اهو ادو غيور سيال جنهن انقلابي گيت ٻڌايو. غيور جي معنيٰ آهي ساڃاهه، سڌ، ڄاڻ. تمام سٺو سائين کي به لقب آهي پر اسان ڀٽائي صاحب کان به ٿوري مدد وٺنداسين. اسان کي ڀٽائي صاحب کي به پڙهڻ کپي. ڀٽائي صاحب جو هڪڙو شعر آهي ته سونهان سوڌيون هجن هن ديواني درياهه جون، ڪوڙ اوڏائي ڪينڪي، رڳو سچ سوڌين. عزت جو اڌ رات کي وکر وهائين، ساٿ نڀايو ڏين ثابت هن سير مان. جي ٿا چئون سچ ته ٿو مچ مچي، جي رهون ٿا چپ ته جيئڻ آ اجائي. انهي کان پوء ٻيو وري ڀٽائي صاحب جو هڪڙو شعر آهي ته هڪڙو آهي ته سونهان چائن سونهان چائن سڌ نه پين، سسئي پڇ مسي، متان ئي توکي منجهائن مارڳ ۾، سسئي اهڙن اڳواڻن کان نه پڇ، جيڪي توکي منجهائي يا ڦاسائي وجهن، ڏس انهن کان پڇ، جيڪي توکي گس صحيح ڏسن.